تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 650. در این برنامه هنرمندان اسدالله ملک، منصور نریمان و جهانگیر ملک قطعاتی را در دستگاه ماهور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 650.